أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير. وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير. إذا ألقوا فيها سمعوا لها شيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير. وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسوقا لأصحاب السعير. إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم واجهروا به إنه عليم بذات الصدور. ألا يعلم من خلق وهو اللطيف الخبير. هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور. أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير. ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير. أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير. أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور. أمن هذا الذي يرزقكم من أمسك رزقه بل لجوا في عتو ونفور. أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم. قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين. فلما رأوا زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون. قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم. قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين. قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك وأهل بيتك يا سيدي يا رحمة للعالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد کتنی تمام احباب ایک مرتبہ درود پاک پڑھیں اور ایک مرتبہ سورہ فاتحہ اور 3 مرتبہ قرآن شریف پڑھ کے درود پاک پر انشاءاللہ دعائیں بسم اللہ الرحمن الرحیم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد
اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. دعا کریں. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. یا پاک پروردگار جو ختم پاک پڑھا گیا استثواب اور جو لنگر پیش کیا گیا تمام احباب نے جس نے بھی لنگر شریف میں اپنا حصہ پیش کیا یا میرے مولا سب کا ہدیہ. اس کے علاوہ 15 مرتبہ سورہ یاسین، 15 مرتبہ سورہ رحمان، 15 مرتبہ سورہ ملک اور بارے ان اسباب تیری بارگاہ پیش کرنے قبول فرما. اس کے علاوہ یا پاک پروردگار احسن نے 11 مرتبہ سورۃ المزمل اور 300 مرتبہ سورہ اخلاص ہدیہ پیش کیا اپنی بارگاہ قبول فرما. ایک اور اللہ دے نیک بندے غلام حسین انہوں نے 3000 مرتبہ آیت کریمہ اور 72 مرتبہ سورہ یاسین مولا کے پاک ہدیہ پیش کیا مولا قبول فرما. اس کے علاوہ یا پاک پروردگار سورہ فاتحہ 127 مرتبہ، سورہ بنی اسرائیل کی پہلی 2 آیات 101 مرتبہ، سورہ الکوثر 365 مرتبہ یا پاک پروردگار اور اس کے علاوہ سورہ یاسین 72 مرتبہ، سورہ ناس 313 مرتبہ. اس کے علاوہ یا پاک پروردگار جو بھی کلام پاک پڑھا گیا تمام احباب نے پڑھا تو سنیا یا میرے مولا تیری بارگاہ پیش کرنے قبول فرما، تیرے محبوب کی بارگاہ پیش کرنے قبول فرما. تمام انبیاء کرام، تمام صحابہ کرام، تمام شہداء کرام، تمام اہل اسلام، حضرت آدم علیہ السلام، حضرت حوا علیہ السلام کو لے کے آج تک جتنے مسلمان مرد عورت بچے اس جہان تو جا چکے سب کی دعا پیش کرنے قبول فرما. یا میرے مولا خصوصاً ہدیہ کلام پاک تمام پڑھائی ذکر و اذکار امام علی مقام سیدنا امام حسین علیہ السلام آپ بھی بارگاہ میں ہدیہ پیش کرنے قبول فرما. یا میرے مولا آپ کے وسیلے کے نال تمام شہداء کربلا، تمام شہداء اسلام انہوں کی بارگاہ پیش کرنے قبول فرما. آپ کے وسیلے اور برکت کے نال حضور شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالی عنہ آپ کی بارگاہ پیش کرنے قبول فرما، آپ کے درجات بلند فرما. یا پاک پروردگار جتنے ایسا حاضرین یا اس کے علاوہ جنہوں نے بھی لنگر شریف میں حصہ پایا یا کچھ بھی کسی بھی طرح شامل ہوئے یا میرے مولا اور خاص کر کے پورا محلہ اس سے جتنے بھی مرد عورت بچے بزرگ اس جہان کو ایمان دے نال اس دنیا کو چھوڑ کے چلے گئے یا میرے مولا سب کی بخشش فرما، سب کی قبراں تے کروڑاں رحمتاں دا نزول فرما. تمام حاضرین دے عزیز و کارم جس جہان تو چلے گئے نے یا میرے مولا انہاں دیاں قبراں تے اپنی رحمتاں دا نزول فرما، انہاں دیاں قبراں نو جنت دے باغاں وچ باغ بنا، اپنے نور نال منور فرما. یا میرے مولا اپنے محبوب علیہ السلام صدقے نال اہل بیت اطہار اور خصوصاً امام حسین علیہ السلام اور تمام شہداء کربلا انہاں دے صدقے نال آقا علیہ السلام کی پوری امت کی خیر فرما، عالم اسلام کی خیر فرما، ملک پاکستان کی خیر فرما. اس علاقے پر محلے پر مسجد پر تمام حاضرین پر اپنا خصوصی فضل و کرم فرما، سب دیا مشکلات آسان فرما. یا میرے مولا سب دیا پریشانیاں دور فرما، سب دی نیک حاجات پوری فرما. یا میرے مولا جو بیمار نے انہوں نے صحت تندرستی عطا فرما. خصوصاً یا پاک پروردگار سید مصطفیٰ بخاری انہوں دی والدہ محترمہ انہوں دا آپریشن ہویا یا میرے مولا انہوں نے صحت تندرستی عطا فرمائی. بھائی غلام حسین انہوں نے بھی جس بیماری میں مبتلا نے اس کو نجات عطا فرما. اس علاوہ جتنے اسی حاضرین ساڈے وچوں یا انہاں دے کوئی جانن والا جو بھی بیمار ہے جس بھی بیماری میں مبتلا ہے چاہے وہ جسمانی ہے چاہے وہ روحانی ہے چاہے وہ ظاہری ہے یا باطنی ہے یا میرے مولا تو شفا عطا فرما. یا پاک پروردگار اپنا خصوصی فضل و کرم فرما. جتنے بے روزگار نے اچھے روزگار نصیب فرما، جو تنگ دست نے تنگ دستی تو نجات عطا فرما. یا پاک پروردگار جو مقروض نے قرضے تو خلاصی نصیب فرما.
یا میرے مولا جو بے اولاد نے نیک صالح اولاد عطا فرما، اور جنہاں نو اولاد عطا فرمائی سب دی اولاد نو نیک اور فرما بردار بنا، اپنے محبوب علیہ السلام دی محبت نصیب فرما، آقا علیہ السلام دے آل پاک اہل بیت طہار اور تمام صحابہ کرام دا ادب و احترام کرن دی توفیق عطا فرما۔ یا پاک پروردگار حرمین طیبین طاہرین دی حاضر نصیب فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ وصلی اللہ تعالی علی حبیبہ سیدنا مولانا محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔